ببینید 5 مینوت راه است. 5 مینوت راه است از جای главный управление. 5 مینوت. 5 مینوت. اینجا главный управление است. ببینید 5 مینوت راه است. امان و در این نزدیکیش با من نوار دیگر را میمونم که یک خود روس میشنه تحلیل میکنه. در اینجا امان است، پلیس است و یک گواردی دیگر هم هست که یا 3 دقیقه است یا 4 یا 5 مینوت. یعنی زیاد 5 مینوت از بین هزارها نفر یک نفر نتونید که به اینجا تماس بگیره. البته میتونه نه. و در گرد و اطراف یک انشاءات بزرگی مرکز سودا است، یک انشاءات بزرگی است که تمام دوربین ها تمام بی‌خطری اینجا دیده شده است. چرا در یک ساعت در اونجا قتل می شود، صدای تیر بلند می شود، کشتن می شود، راحت این جوانان میروند بعد حالت فوق العاده و دیگر چیزا معین مشخص می شود. از کجا گرفتین این چیزا؟ در منطق درست میبیو. خودش این حادثه این همین کارتینگی که شما میبینید جوابگویی تمام ساخته بودن این قضیه است. و یک ساخته دیگر رو من برای شما نشون میدم. اینا بگیرید. خب این نوارا مونش این نوارا با دقت گوش کنید. صداش خیلی بلند کن. با دقت گوش کنید که در اینجا چگونه ساختکاری صورت گرفته است که صدای تاجیکی را هم هست که یک جوانی تاجیکی دیگه میگه از درخت آیسته فرو. ببینید خوب گوش کنید. Видите? Сразу на фро. Йока. Сразу на пол. Сразу на пол. Сразу на пол. Видите? Çok kabidana. Yok kabidana. Руки за спину, не надо. یکم این که شما یک نفر رقیب دیدین که دست به قتل گویا زیاده از 200 نفر زده است. اینجا شما اینجا شتکش میگن یک شتا تقدیر همین حل میکنه. یک شتا در دلش بزن از دنیا میگذره. دلش میکفه. از کجا شما معلومات بعدی میگیرین؟ از کی معلومات گرفته میشه؟ شما سرچشمه این جنایت رو باید پیدا بکنید. ببینید منطقه سرچشمه این جنایت باید پیدا بشه که از کجا یا برنامه گرفتن. برنامه دستی کی بود؟ این 4 جوان خودش از کجا سلاح گرفت؟ از کجا؟ هزار تا فکر در سر میبینه و یا میروند میخپن شتقتی میزنن جوان سر و دهنش. احتمال داره بعضی یک شتا تقدیر جوان حل میکنه. یک شتا در همه دلش میکفه از کار میمونه. تمام شد رفت. جنایت پوشیده شد. 200 300 نفری که از دنیا گذشت تمام اونها بخشیده شدن. نیکو این دروغ از این ساخته از این تحقیر از این یک برنامه ساخته شده صرف بود. ای تاجیکو ای من قرطهایی که شما امروز بالای این جوانا شما حکم کرده ایستاده اید. قضیه را از اول تا آخر بیاموزین که اینجا چی گپ است. بالای خودتان گناهگار نکنین در این قضیه. هیچگاه گناهگار اگر مترسیه که یک کشور یک کمی عدالت میشد هزارها میلیون ها تاجیک بعد پلاکت دستا در کوچه ها میبره ما تروریست نیستیم. این برنامه ساخته شده خودی حکومت هست. مرحمت که بگذارش تا آخره. Руки за спину.
Все, спокойно. Фамилия, имя, блядь. Заведи. Фамилия, имя. Где наручники? Где? Фамилия, имя, блядь. Внятно, нахуй. Смотри. Как? За что задержан, знаешь? За что задержан, знаешь? Знаешь? Да подожди, успокойся. За что задержан, знаешь? На кого работаете, блядь? Одевай наручники. Контроль. Смотрим. Что на дереве делал? Почему не слазил, а? Подожди. Что? Смотрите, все, блядь. Почему не слазил, блядь, а? Ты, блядина ебаная, отвечай мне нахуй. Почему не слазил? Стой. Так, подожди. بگیرش کی است؟ Assalomu alaykum barodar. علیکم سلام. Mohi muborak, Sharif Ramazon muborak barodar. تشکر. سلامت باشی. Umejdvor hastam ki tansiyati khub hasti barodar. سلامت باشین. تشکر. Xo'p, Alloh shuma ham Parvardigor nigahbon bo'sha va padar modar shuma ham nigahbon bo'sha. سلامت Xo'p, باش. dar doiraye ki in shaxsiyatoi ki qurboni shidaga hastan, Parvardigor bar padar modar inho sabr jamil ato kuna va Parvardigor hammaи мо бандагони мусулмонро дар ҳифзи амони худаш нигахбон боша. آمین. خب برادر عزیز چی گفتنی هستم بسیار درست قید کردی و بعضا مردم ما میدونن میپرسن که سببش چی است. سببش اون چیزی که عیان است حجت دیگر با بیان نیست و بعضی آدمای میدونن یخی سوالهای میتین که در همین برنامه вообще одам дар тахайюлоти сараш нест ҳамин чи савол медура яхш мепурад шумо дар куҷоен аз куҷо занг мезанед фалон чи ино барои чи хел шидан ва барои чи хел шидан. хоб ин системаро аллакай мардум бедор шуда гастанд медонанд чи хел кадом политикай инҷа чӣ кор рафтесай. дуруст аст? بله. хоб дуруст аст. و ما سخن بسیار نمیکنیم چون که ممکن برادران بسیار در جواب ما من چی میخواستم گم از این زبان حرفی خودم که مردم وقتی بعضا آدما من همه را در نظر ندارم بعضا شخصیت ها میگن که مردم بیدار شوین مردم بخیزین. خب همه خیلی هست. خب لیکن مردم بخیزین میگه وقتی همون شخصیت خودش همین سخن میگه وقتی خودش تیار نیست برای خیستن چرا مردم میگه А вот это уже вообще капец мистика. Как думаете, на каком расстоянии от Крокус Сити Холл находится چرا سببش در چیست؟ الو. بله بفرما. خب سببش در چیست که میگه مردم بخیزین سببش در چیست که خودش تیار نیست مردم میگه شما مردم برخیزین بیدار شوین بخیزین باید آماده باشین. سببش در چیست؟ چرا همون شخصیت خودش تیار نیست؟ خب این سوال باید برای خودش بتیم. من از سوالات نمیدونم. خب برادر جان به حد خوب درست قید کردی. سببش در اون است که هر یک شخصیت که میگه بخیزین خودش از خودش اوور نیست اول در جای اول. دویمش این که شخصیت خودش میگه یک از دیگر خیزه باید خودش اول تیار باشد و برای تیار شدن چقدر انسان باید سعی کوشش کنه و برای یک کس دو کس 100 کس 200 نفر این امکان نداره خیستن. درست است؟ خب درش. خب برای وقتی که یک کار پیش برنده باید عدل نه من نمیخوام از بعضی چیزای مقصد هر یک
шахсият дар худаш секретҳо дорад, чизҳои махфӣ дорад. ман намехоҳам дар тӯли барномаози ҳамин баъзан суханҳо магӯм, барои чунки бояд ҳар як чӣ шахсияти олим аст, чӣ шахсияти як фарқ надорад уламо аст, як муаллим ҳаст, як шахсияти корбаранда аст, бар худаш як чизи махфӣ ва як секретҳои махфӣ дар худаш дорад. дуруст аст? خب бале. ва ман ҳамчун як мусалмон аз мардум эҳтиромона хоҳиш мекунам ки ҳамчун шаҳрванди тоҷикем ва ҳамчун мусалмонем. хоб барои якдига вай сабабаш чӣ буд, барои чӣ ин хел шуд, вай фалон хел, барои чӣ ин хел вай кушт аниқ шуд, ин сабабаш ҳама чизаш аниқ аст. ва метавонам баъд аз барнома дар тамос шавам. در فیسبوک من نویسا بکنین مسنجر. خب سلامت باشی برادر. تشکر، زنده باشین. خب